گوادر کے معروف شخصیت اور نیشنل پارٹی کے مرکزی رہنما اشرف حسین نے گوادر فٹ بال کلب میں انٹرنیشنل فٹ بالر سبحان کریم کو خراج تحسین پیش کرتے ہوئے کہا کہ سبحان نے انگلینڈ کے شو میچ میں کامیابی حاصل کری، گوادر بلوچستان کا نام روشن کیا۔ یک اعزازی گپے کہ سبحان کریم کہ گوادر ءِ چک انت و آئی ءَ دنیا ءَ شتا لیب کتا، وتی کارکردگی ءَ اے پیش داشتگی کہ بنیادی ءَ اے لیب استیں پاکستان توکا بلوچ قوم ءِ نیشنل گیم۔ اور پاکستان کہ وجود ءَ اتکا یا چہ پیش و درائیں پاکستان ءِ توکا درائیں مشہوریں لیبی کہ دنیا ءَ لیب کتگ ءَ ہچ آیاں سہولت نہ بیتا، وتی بزگی ءَ آیاں اے لیب ءَ حصہ زرتا و دنیا ءِ توکا وتی نام پیدا کتا۔ انچو کہ منی چائلڈ، مئے لیاری ءِ بچکاں اسٹریٹ چائلڈ بیتگاں اور آیاں جو استیں شتا کپ ناروے ءَ چہ آرتا۔ چونکہ قومانی توکا وتی لہتیں خوبی بیاں کہ انچیں گوازیانی توکا آ وت یکتا بیاں، پرچہ کہ دنیا ءِ توکا 200 ملک قریب کم و بیش آ درسیں قومانی توکا فٹبال اہم تریں لیب ایں، بلے بدبختی ءَ برصغیر ءِ توکا ہندوستان و پاکستان ءِ توکا آئی ءِ لیب ءَ اکا سرکاری سرپرستی حاصل نہ بیت۔ بایدیں گورنمنٹ بلوچستان بلوچ ورنایاں کہ آ لیب کہ آئی نیشنل گیم ایں فٹبال، تو آئی استیں شاں توجہ بدا، حوصلہ افزائی بکن اور روزگار ءِ مواقع ہم پیدا بکنت۔ انچو کہ کرکٹ اسپانسر بیگ ءَ، کروڑاں روپیہ آئی سرا خرچ بیگ ءَ، انچو فٹبال دنیا ءِ اہم تریں لیب ءَ، تو آئی توکا استیں بلوچستان گورنمنٹ آئی لیب ءَ استیں ایشی ءَ ترقی بدا تاکہ مردم ادے ٹیلنٹ آ دیما بیاینت۔